عجم تو امیر حرم میں فقیر عجم تیرے گن اور یہ لب میں طلب یہ طلب تیرے گن اور یہ لب میں طلب یہ طلب تو عطا ہی عطا دونوں ہاتھ بلند کر کے ایک دفعہ سب کہہ دیں تو کجا من کجا تو کجا من کجا تو کجا من کجا تو کجا من کجا الہام جامع ہے تیرا قرآن امام ہے تیرا منبر تیرا عرش بری منبر تیرا عرش بری نا نا ایسے نہیں ایسے نہیں آقا کی رحمت پہ ناز سب کو ہے ہاتھ بلند کر کے کہہ دو یا رحمت للعالمین تو کجا من کجا تو کجا من کجا تو کجا من کجا تو پوجا من پوجا تو کجا من کجا کا مطلب کس کس کو پتا ہے بس اتنے لوگوں کو پتا ہے چلے میں بتا دیتا ہوں اگر ایمان تازہ ہو تو سبحان اللہ کہہ دینا تو کجا من پوجا تو کجا من پوجا تو کہاں میں کہاں تو کہاں میں کہاں میرے آقا تو کہاں میں کہاں تو کہاں میں کہاں میں کہاں میں کہاں تو کجا من کجا تو کجا من کجا سامنے آئے تیرا تصور مجھے تھامنے آئے تیرا تصور مجھے تھامنے اب یہ ذرا ہر بندہ کہہ دے ہر بندہ کہے گا کہ میری خوش قسمتی میں تیرا امتی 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 یوں تو یوسف بھی ہے یوں تو عیسیٰ بھی ہے یوں تو موسیٰ بھی ہے یوں تو یوسف بھی عیسیٰ بھی موسیٰ بھی ہے پر میری خوش قسمتی میں تیرا امتی میری خوش قسمتی میں تیرا امتی تو جزا میں رضا تو کجا من کجا تو کجا من کجا جا تو کجا من کجا